سددوا وقاربوا۔ محکم ببے، معتدل ببے و نزیک ببیت گوں محکمین۔ گوں وت ما وتا ہم نزیک ببے، فاصلہ دوری پیدا مکنے چہ اللہ دینا، چہ اللہ حکمانی دنیا تہا تالان کنگا، چہ اللہ دین سربلندی جہد و جہدا وتا دور مدارے۔ واتبع ما یوحی الیک من ربک، چیزے کہ حکمے کہ فرمانے کہ نازل کنگ بیت تئی گورا چہ تئی رب جانبا، ہمائی رندا برو، ہمائی پشتا رو جوڑ برو۔ ان اللہ کان بما تعملون خبیرا۔ اللہ رب العزت ہمیشہ شمئے کرتگیں تمامیں عملاں سرپورے، زانوک، صحیح ہے۔ چی کو چی نہ کو اللہ صحیح۔ چی کنگا ہے نوکی اللہ، تو انگہ نزانے چی کنے، اللہ صحیح ہے، زانت تو چی کنے۔ نو کہ اے خبر انت، او محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و آئی فرمان بری کنوکاں۔ نو کہ اے معاملات شمارا درپیش انت، گڑا چی کنگی ہے؟ وتوکل علی اللہ، اللہ ذات سرا توکل کن۔ سلاح سرا نہ، لشکر سرا نہ۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین پہ یک کسانوکیں ہبریا تنبیہ کنگ بوتن، آ ہم تنبیہ عملی۔ حنین روچ، اذ اعجبتکم کثرتکم، و یوم حنین اذ اعجبتکم کثرتکم۔ 12,000 لشکر، 10,000 چہ مدینہ طیبہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہ اتن، 2,000 چہ مکہ مکرمہ یا ہور بو۔ لہتی ذہنا ہمے ہبر کہ بابا نون پاداں بدارے، اڑے کافراں پشت ما پیداگے۔ اے بلاہیں لشکر دیما کے داشت؟ ہنچو کہ دیم پہ دیم بوتن گوں دشمنا، دیر نہ گوست، لشکر پروشت و ہر کپ پہ دیم۔ بلے چند دمان خاطر زن گیش بوت، 20، نیم ساعت یا ساعتی۔ پدا اللہ رب العزت پیش داشتن کہ نہ، اللہ ذات سر توکل کنیت، ہمت کنیت، فتح شمئے گن۔ پدا کہ دیما کنزتن، ہمے جنگ تہا اللہ آیاں ہنچیں فتحے دات کہ دنیا ءِ دیما شاہد و گواہ۔ وتوکل علی اللہ، مستریں سلاح مومن توکل ہے۔ اول اللہ ذات سر توکل کن، سلاح درگیج، بے سلاح میدان مرو، بلے سلاح تلاش کن۔ چہ سلاحے کہ ترا رسیت، چہ ہما سلاح ذریعہ وتی جنگ شروع کن۔ بزگیں فلسطینیان گوں اسرائیل چی ہست ات؟ تا آخرا دنیا شرتریں سلاح و اسرائیل گورا اتن۔ یک رمبے مردم، یک گروہ کہ اگر تیبگیں عرب و تیبگیں امت ہمے پیم درے و ظاہر ہے کہ ہمے توکل و ہمے ہمت کہ درے کہ گڑا کل دنیا مالک بی۔ اللہ، سبحان اللہ۔ اللہ ذات سر توکل بکن، وکفی باللہ وکیلا۔ پہ وکیل و پشت و زور و کارگشاد اللہ بس ہیں۔ اللہ لشکر ہنچیں ہا کہ نوبت وقتی کہ کیت انت، گڑا شما احزاب تہا ہم دیست۔ شما وتی جاہ نشتتے۔ اللہ لشکر کہ آت، ہمیں کافرانا وتی ارد و سامانانی نظارگ ہم وار و فرصتی نہ رسید۔ آیانی دیگ وتی پادیگانی سرا ایر اتنت۔ ہر کسی در شد پہ گورے۔ ہمیں کہ موقع نہ بوت کہ ہشتران رہت و جل بکن۔ پمشا اللہ بس۔ پمشا اللہ سرا توکل کن و اللہ پشتا زور بجن۔ گڑا تو پس زور ہے۔ کسی کہ اللہ پشتا ارا زور نے، اللہ اللہ آئی پشت زور نہیں، آ میدان مئے۔ اللہ مدد و نصرت گو اہل ایمان آئیں تو متوکل آئیں۔ تو ہمت کا، تو ایر کا۔ سیرا بچار۔ گپا دیما بران کنیں انشاءاللہ دیمتر۔